أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين، فذلك الذي يدع اليتيم، ولا يحض على طعام المسكين، فويل للمصلين، الذين هم عن صلاتهم ساهون، الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. اے جو مروچی سورت ایں، سورت نام ایں سورت الماعون۔ اے ترتیب لحاظا 107 نمبر ایں، نزول لحاظا 17 نمبر ایں۔ اشی ہفت آیتاں، یک رکوعے۔ اے سورت توکا یک بلائیں پیغامے اللہ پاک دیگا انت۔ آ ایشیں کہ چورہانی گوما شریں سلوک بکنت۔ آ ایش انت کہ وتی مسکینانا نان بوارینت اور ہمے پیما وتی نمازانی پرواداری بکنت اور دست پچی بکنت و کنجوسی مکنت۔ قیامت تارا دروگ بند مکنت۔ ہمے پیغام اے سورت توکا موجود انت۔ أرأيت الذي يكذب بالدين۔ آیا تو دی ہمارا کہ جزا و سزا روچارا دروگ بند کنت، قیامت تارا دروگ بند کنت؟ آیا تو دی ہمائی را کہ دروگ بند کنت دین روچارا، جزا و سزا روچارا، قیامت روچارا؟ فذلك الذي يدع اليتيم، ہما کہ یتیمانا تیلانک دنت، یتیمانا دکا دنت۔ ولا يحض على طعام المسكين، مسکین نان وارینگے تک ترغیب نہ دنت، دگر یار تک بھی سوج نہ دنت کہ مسکینانا نان بوارین۔ فويل للمصلين، مزنیں خرابی بربادی ہما نماز وانوکانی واسطہ۔ الذين هم عن صلاتهم ساهون، کہ آ وتی نمازانی وانگے توکا غفلت کننت، چہ وتی نمازاں چی بیال انت۔ الذين هم يراءون، ہما کہ پیش دارگ واسطہ عمل کننت، ریاکاری واسطہ عمل کننت۔ ويمنعون الماعون، معمولی چیزاں بھی مردمانا نہ دینت، معمولی چیزاں بھی دارنت، کسان کسانی چیزاں بھی مردمانا دات نہ کننت، دارنت کسانی چیزاں، گونڈیں چیزاں بھی مردمان چی دارنت۔ تو اے سورت الماعون، اے مکی سورت تھی، بلکہ بعضا اے بھی فرمائتا کہ ہمیں گونڈکیں سورت ہے، نیم مکہ نازل ہوتا، نیم مدینہ یا۔ بلے چونکہ سورت شروعات مکہ ہے تو پمیشہ اے مکی سورت تھی، بلے ہمیں سورت مطلب ہے کہ مکہ مدینہ دوئینانی توکا مطلب ہے کہ نازل بوتا۔ تو اللہ پاک ءَ اے سورت ءِ توکا مردم ءِ نام نہ گپت کہ کے ہیں، بس فرمائیں تو دی ہمارا کہ دروگ بندوکاں قیامت تارا۔ چہ مشرکین باز اتاں، آنی ذہن، آنی فکر، آنی خیال، الکفر ملۃ واحدہ، درو یکیں ذہن ءَ گتاں۔ بلے شاید توکا چیزیں زیادہ کٹر ات، چیزیں زیادہ خطرناک ات، جیسے کہ عاص بن وائل، چیچو اسلام ءِ کٹریں دشمنی ءَ، اللہ پاک ءَ پدا ایچو عمر ءَ را اسلام ءِ دولت ءَ چی مالا مال کو، حضرت عمر بن عاص۔ لیکن پت یعنی عاص سکیں کول بلوچانی عاصیت، جندی بھی عاص اور حقیقت ءَ بھی اسلام ءِ واسطہ ایک عاصیت، سک خطرناک ات پہ اسلام ءِ خاطر۔ چیزی گوشی ایشی اشارہ ہمائی نیمگا انت، اور چیزی گوشی ایشی اشارہ ابو جہلی نیمگا انت، چیزی گوشی ایشی اشارہ ابو لہبی نیمگا انت۔ تو بہرحال کہ کسی باشد کافرانی چونکہ یکے ذہن، یکے خیالات بوتا، تو اکثر مفسرین فرمائنا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جندے ناکو ابو لہب بیت اللہ ءِ مطلب اشیں کہ متولی ہم بوتا، خزانچی ہم بوتا۔ تو بیت اللہ ءَ را مال جو ملتا، ظاہر ہے کہ مخلوق اتکگاں، خوب زر اشاں ریتکا، اشاں ادا بیت اللہ ءِ سرا چڑھاوا کتا، گو زر آورتا، گو ہمدا بتانی سرا ہو۔ ہر وڑا یعنی اشاں زر ملتا، بے زر نہ بوتگاں، اشاں مخلوق کی چہ دور دور اتکگاں، اشاں زر ملتا۔ سمجھتے جیسے کہ انوی ذگری زیارت کا کوہ مراد ہر وقت سوج کشی کروڑاں روپی کار انت دا دینت، کروڑ و ہچی نہیں۔ یعنی ہر کا کہ وتی سہر و زر تک دیاں، ہرچی تک دیاں۔ انو یک رندے ہمیں پیداکا کہ انتظامیہ بالکل ادا خرچ نہ کن تو گیش وتی ورگا نیاں تو اشانی انتظامیہ یعنی یک ذگری لکھتگت۔ ہمیں رمضان یک پوسٹ چلا گایت کہ بالکل ادا مافیا جوڑ کتا اشاں اور یہ زراں خرچ نہ کن تو ادا پسانی کشگ و بدبو انت تو یہ ہچ نہ کناں۔ ہمیں پیما یعنی ابو لہبی کار ہمیں بوتا۔ زر ہرچی اتکا مسکینانی واسطہ، چورانی واسطہ، غریبانی واسطہ زر اتکا، مطلب اشیں کہ بیت اللہ خدمت خاطر اشیا بس خرچ نہ کتا۔ زرانا بس یعنی کہ آ حساب خرچ نہ کتا، آ وڑا کہ کنگی انت۔ نہ مسافرانی خیال، نہ آنی خدمت، نہ یتیم و چورہانی، الٹا یتیم و بزگ و چورہانا مطلب اشی تیلانک دات۔ تو اللہ پاک اشی وت فرمائنگا ہیں۔ تو ندی ہما مردارا کہ دروگ بند کنتے، جزا و سزائے روچا یک چورئی ات وقت ایک شکایت کو اللہ رسول کرا تو واجہ شو گپ جنگا بالکل گوشی کہ من قیامت جند کی نہ منی۔ انچو انکاری بوت۔ تو اللہ پاک فرمانی تو ندی ہمائی را کہ دروگ بند کن قیامت روچا، ہما کہ یتیمانا تیلانک دن، دکا دنت، یدع یعنی دکا دیگ، یتیمانا دکا دنت، ایو دگرارا بھی مسکین نانے مطلب اشیں کہ سر و سوجا نہ کن، وت وتی جاگہ دگر یار نہ گوشی کہ مسکین نان بوارن۔ یعنی چینی؟ تو یعنی اللہ پاک اشی جو عادت تھا، اشی جو ہم خرابی تھا، آنا بیان فرمائے۔ پوری قرآن توکا نبی زمانہ صرف دو مردمانی قصہ نام موجود ہیں پوری قرآن توکا۔ اشارہ چہ علاوہ، اشارہ تو ہستاں، لیکن نامانی جند یک صحابی، یک کافری۔ صحابی حضرت زید ہیں کہ آئی نام قرآن توکا صاف صاف موجود ہیں۔ حضرت زید ہمیشہ کہ بی بی خدیجہ اللہ رسول را داتگت، پدا مشہور بو کہ زید بن محمد۔ پدا اللہ رسول وتی تروزتکے گوما نکاح دا، تروزتکا نزو کہ تو غلامی ہے اور باقاعدہ نٹائے تا۔ پدا ہما تروزت حضرت زینب نبی کریم صلی اللہ علیہ وسلم وت نکاح فرمائیں۔ چی اللہ پاک فرمائیں، زید تی چک نہیں، نہ تو آئیے ناکوئے، نہ کہ مطلب اشیں کہ زینبی، زینب ساری تی تروزت بوتا، انگا تی تروزت کی، تی نشار نہیں، چیا کہ زید جند کہ تی چک کے نہیں۔ تو قیامت تک اللہ پاک لوٹے دنیا بزاں کہ رسم ختم کنگی کہ زید محمد چک کے نہیں، چونی زینب آئی نشار بی۔ تو حضرت زینب نکاح اللہ رسول گوما کنائینگ بوت۔ باقاعدہ اللہ پاک وت یعنی بی بی زینب بار بار یہ گپ جتا کہ منی نکاح و آسمان کنائینگ بوتا۔ تو یعنی دنیا بلے یعنی ہمے گپار جت کہ تو وتی جندے بچک کے لوگی یعنی نشار گوما نکاح کنے۔ قرآن گو کہ محمد مطلب اشیں کہ زید محمد چک کے نہیں، آرا بچکیں چک کے جند کے نہیں۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ پورا قرآن یعنی ایک سورہ احزاب توکا اشی مخالفت کت۔ تو بہرحال کہ یک حضرت زید نام قرآن توکا انت، دومی ابو لہب، تبت یدا ابی لہب و تب، ابو لہب نام قرآن انت۔ دیکھیں پوری قرآن تو پچ کن ترا کوئی بھی نبی زمانے مردمی نام نظر نیت۔ ہاں اگر قارون، فرعون وغیرہ استاں گڑا آ ساری گا، آ مطلب اللہ رسول چی پیشی نا، لیکن نبی دور صرف دو مردم نام، یک صحابی یک کافری۔ آ کافر بھی درآمد نہیں، واجہ جندے ناکوئیں، پتے برات ہیں، ہمینچو قریب ہیں، بلے چونکہ دشمن رسول ہیں، چونکہ اللہ رسول بلائیں کٹریں دشمنی، تو اللہ پاک آئی زندہ آرا یعنی کہ بددعا دات۔ آئی زندہ آرا گوش کہ تو تباہ ہے، آئی زندہ آرا گوش کہ تئی انجام برائیں۔ تبت یدا ابی لہب و تب، انشاءاللہ سورت دیما پیداکیں، آئی توکا تشریح تفسیر بیان بھی شمے شر سمجھا کیت۔